ماري ڇڏيو گرميء ماري ڇڏيو. ڀول چار چار ڪلاڪ بند باهه ڏيانس. چوان ٿي نه ٽرانسفارم کي باهه ڏيان. السلام عليڪم. وعليڪم السلام چونڪ جا چنڊا گرمي ته ڏس ڪيڏي لڳي پئي آ. اڄ ڀلا ٻاهر بيٺا آهيو روڊ تي اچي آ. بجلي ڪونهي چار ڪلاڪ ٿيا آهن. اڇا. ها. ها بجلي جو وڏو آزار لڳو پيو آ اٺ اٺ ڪلاڪ بجلي بند ٿي ٿي وڃي وڏو آزار لڳو پيو آ پر ٽائيم تي بل اچيو ٿو هي ڏسو. بل ٽيم تي اچي ٿو تاريخ هيڏي هوڏي ٿي ٿي وڃي ته وري ڪٽي ٿا وڃن منڍ ئي ڪٽي ٿا وڃن باهه لڳي نه ڪا سر وڏي کي. ڳالهه اها آهي جيئن توهان جي ڀت اسان جي ڀت پاڻ ۾ مليل آ نه توهان جو بل وري مون ڏي اچي ويو آ گهڻو ڀل بل ۾. تو ڏي ڀل ۾ ڇو آيو. الله هي چئن مون ڏي اڇلائي ويا آهن 40259 رپيا بل اٿو. ڪهروڙي 40 هزار هي ته ڇتو ٿي پوندو سڄو گهر ماريندو بل ڪاٿي ڀريندو. پوء ظاهر آهي اي سيون هلائيندو ته پوء ائين ته ٿيندو پوء نه. هاڻي اچي ٿي ته سک وٺان ٿي نه ننڊان ٿي ڪيان قرار جون. ها توکي به اعجاز پيو هڻائجان ته ٿوري هوا اچئي. اهو ته ڏنو ئي نه نه ڪنيڪشن. آهستي آهستي مڃيندو چنڊو چيو ٿمانس. هي ڇا هي ڪي ڪي ٿا ڳالهائن پيا هتي هي ڪي معتبر آهي يار هن کي ته مارڻو پوندو هي ها اڇا لو ليٽر ٿو ڏي پيو هلا اٿئي ٻلا توڙي اسان جي عورتن کي لو ليٽر ٿو ڏي پيو. سائين لو ليٽر ناهي بابا توهان ڳالهه ته سمجهو ٿورو. باقي ڇا آهي تون ڇو ٿو هتي ڳالهائين اڪيلو ڏسي ڪري عورت کي تون اهڙو معتبر آهين ڇا. مان توهان جي گهر اچي رهيو هوس ته رستي ۾ فضيلت بيگم ملي وئي مان چيو اتي ئي ڀلا ڏئي وٺانس اهو لو ليٽر ناهي. ڇتو ٿيو آهين ڇا. هيڏي ٿي ٽڪڙي ۾ هيڏي ٿي بيهه. ڇا ٿيو لو ليٽر ناهي ڇا آهي باقي ها هي ڇا آهي باقي. سائين هي توهان جو بل اسان ڏي اچي ويو آهي ڀل ۾. بل؟ بجليء جو بل. هي ڏسو سائين 40 هزار رپيا توهان جو بل آهي 40259 رپيا. توکي قلندر پاڙ پٽ بجلي آهي هتي جو 40 هزار بل تون اسان جو ڪرائي آيو آهين. سائين مان ڪونه ڪرايو آهي پاڻ آيو آهي. هن ڪرايو آهي ڇا ويچاري بل بل ته جيڪو اهو اي سيون هلايو ٿا رات جو وات پٽيون ٻئي. ڇا جو اي سي هلايون ٿا تو. هوء جو آئي هي واڇري ته بند پئي ڪري ڇا هڪ منٽ سڄو ڏينهن اي سيء ۾ سمهي پئي آهي توکي گودڙي. پاڙان قلندر پٽ اسان ٻاهر مڇر کائي ويا اسان کي اي سي تان هلائي سمهون ٿا پيا ايڏو بل آيو آهي تنهنجو. بل آيو آهي ته پوء مان ڇا ڪيان. مان ڇا ڪيان بابا انهن کي ٻڌاء پنهنجو بجلي وارن کي ڪيٽ ڪي ڪي جيڪو اٿئي پنهنجو ان کي ٻڌاء ته بابا اسان وٽ بجلي تنهنجي 7 ڪلاڪ 8 ڪلاڪ وڃي ٿي پئي ڏينهن جو 8 ڪلاڪ رات جو ته بل پاڙن پٽ 40 جو ڇا جو آيو آهي. ڪنهن کي ٻڌايان وڃي. ڀائي اهو جيڪو ڪي ڪهڙي ڪي ٿئي اهو اٿئي نه پنهنجو ڪي جو. ڪي اليڪٽرڪ وارا. ها انهن کي ٻڌاء ته پنهنجو اسان وٽ بجلي ڪونه ٿي تنهنجي تون معتبر ٿي ڪري اسان ڏي بل موڪلين ٿو پيو سڃاڻان تنهنجي چيئرمين کي به تنهنجي سڀني کي سڃاڻان سائين هاڻي ته جيڪي اڇا ميٽر اسان وٽ ته ميٽر هلندو آهي نه اسان وٽ ڪنڊي آهي نه جيڪو آهي ڪو اسان هيرا ڦيري ڪيون سنئون سڌو ميٽر هلندو آهي. هاڻي ته جيڪو آهي اڇا ميٽر جيڪي هنيا اٿئون نه اهي توهان وڃڻو گهر ڏي هڻو ويهي ميٽر ان تي به هلندو. تون جو مان کي تون سمجهي نه آئين پهرين ڳالهه هي ته بل توکي مرد کي ڏيڻو هو مان کي سڏي ڪري تون اچي عورت کي ڏين ٿو پئي ته پوء ڇا ماڻهو ٿي ڪير پيو ڏسي. ڇا ٿي پيو سهراب جي تون مان کي بل ڏنو ها گرمي ته ڏس ڪيڏي آ نه هيو نه چنڊو ڪاٿان آيو آ ڄڻ هن کي شابس ناهي. توهان ڏي اچان پيو گهر ڏي پر رستي ۾ ملي وئي. تون ٻاهر ڇا جو ڇا ٿو ڪري پيو هتي تون. بجلي ساهه پيو منجهي منهنجو وري منهنجي مٿان لٺ بازي ساهه پيو منهنجي گهر ۾ بجلي ڪانهي 14 ڪلاڪ آ منجهي مران ڇا اندر پردي ۾ هجان. بابا تون هڪڙي ڳالهه ٻڌ ٻڌ ڇا توکي چوان تون ته ڄڻ پاڻ ٿرماس سڙي ويو آ. ٿرماس ڇا جي؟ اهو ٽرانسفارر. ٽرانسفارر ٽرانسفارمر سائين. ها اهو تون. ٽرانسفارم هوندو آهي ڄٽ آ ڪورو پورو. پي ايم ٽي چئو پي ايم ٽي. ها اهو ته تون ڌوڙ پائي تون بابا هاڻي تون هل مهرباني ڪر اسان جي عورت جاٿي تون ڏسين ٿو تون اتي اچي بيهين ٿو اها تنهنجي عزت ناهي تنهنجو عزت شان هن ناهي. جي چڱائي ڇٽي هن جي چڱائي ڇٽي هلي ويهاري ڪو نه عزت هيئن سان ڪري ڪاغذ ڪو ڏي ٿڌو ٿو. پاڻي ڍڪ پياري ته فرج مان. هڪڙي ڳالهه ٻڌ هيئن ڪري ڪاغذ ڏي ٿو هيئن بند ڪري ماڻهو ڇا چوندا ته ڪو لو ليٽر آهي نه لو ليٽر بجلي ناهي هجي ته سائين. تون بل پاڙن پٽيا هيئن ڪري کولي ڏي نه بابا خبر آهي هي بل آهي باقي اليڪٽرڪ اسان جي دور ڌوڙ ۾ پاتو لو آهي ليٽر پنهنجو. ڪونه هيا هي ڌوتيون نياپا کڻي اينديون هيون. ها سائين شڪ نه ڪيو ڏسو شڪ. تاڙي ڇا جو شڪ تاڙي ٿو. ملائي هيڏي ملائي هتي ملا نه ملا پو. شڪ نه ڪيو. اڇا ٻي هڪڙي ڳالهه توهان کي چوڻي هئي، توهان جو بل ته آيو آ، منهنجو بل به ان ۾ اٿو، اهو مهرباني ڪري ڀرائي ڇڏجو اهو. ڇو ڀرايائين؟ کڻ پنهنجو بل، بل ڀرائي ڇڏيندو، تون معتبر آن، هي تنهنجو بل هي آ نه، هي وارو آ نه، آ، آ بل، آ بل، کڻ پنهنجو بل، ڏي وڃي پنهنجي پيئن کي، بجلي آهي ڪونه، هي اسان ڏي بل ٿا موڪليو. باهه لڳي ٿي سر کي پر آئون بل ڦاڙي ڇڏي هن کي ڀرائڻو هو مان ڇوڪري نوڪر کي آهيان ڇا؟ نوڪر ته ڇا بل ٿي مان پرائي ڀرجي ويندين وٺان. اونئن به هتي آفيس جي بل ڀرائڻ پنهنجو بينڪ تون هاڻي هل مٿا اگهاڙا ڪيو هتي بيٺي مٿا آهين. اگهاڙا ڪيون ڍڪيل آ مٿو ٺيڪ گرمي ۾ ته ساهه نڪري منهنجو مان اندر ويٺي هجان پاڻ وتي ته هوٽلن تي ڦيريون ڏيندو بي حيائي کان. ئي نه، ٻئي ڀائر هڪ جهڙا، جيڪي منهنجي مٿي ۾ لڳا، منهنجو مقدر ٽٽل، او ابا، پار ٿي ڪڍان ابي مون جيري مون جاڳندي مون. پاڙان تنهنجو قلندر پٽي، ڪير ماڻهو چوندو ڪو پي وسائي جو پيء مري ويو آهي، تون هتي رستي تي بيهي اهڙو هن ڀت ڀت کي مان ڏسان، کڻ پنهنجو بل هتي پيو ٿي ڦاڙيو. ڪي اليڪٽرڪ جو مان نوڪر آهيان هتي ڪي اليڪٽرڪ جو بجلي آهي ڪونه اسان رڳو بل ڀريون سڃاڻان ڪي اليڪٽرڪ جي چيئرمين کي به بصر کپائيندو هاڻي اچي هتي معتبر ٿي ڪري چيئرمين ٿي ويهي رهيو آهي ڪي اليڪٽرڪ جو ڪراچي اسان جو آهي ڪنهن جي پيء جو آهي ڇا جو ته بل پاڙن پٽ 40 جو ڇا جو آيو آهي. ڪنهن کي ٻڌايان سائين ڪي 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 جي ڪي ڏي ڪيٽڪي وارن ڏي اهو جيڪو ڪي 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 اليڪٽرڪ وارن کي سائين ڪنهن کي ٻڌايان هجان. بابا تون هڪڙي ڳالهه ٻڌ هيڏي هڪ ته ڇا ڪيان ته لڳو پاڻ ٽرانسفر ڄڻ سڙي ويو آهي بجلي جو ٿرماس ها.